عزو السلام تانا كاب ستوديو زينا اري تي في بصحكم زخبركم تعزبتنا زينا ومستندونا زفنو لساعات اخيلو نلومي سنوي حمشت ميازيا ساعات 9 مشت تلالو زينا وشتن وصان حيزنا لكم قرينا لنا كساف فصام كتكاتلنا زعدم شام تولدي فلما قنطاتو لومي اب موشب ماكلات زواتات غاش باركان عن سبان بزتغبر مرمراتات 6 سبات بكورنا ملكافم ترغاغيصو وسن سرع براتات اب مفارقنا يزور حزي كجمريو ام محدار كابي درسنين وزوالو عن سبا ديغات سرحلا منغست بريطانيا مس مفقاس قلاتات قلطفن سفيح مرمراتات كوفيد 19 مكياد وطناوت عالم ود مغبي اب سميناو موزامبيك كايرو صنحن تفتات كم زون زفو افريقيا اب هندي بماويس زفلطو عطقات بزكايدو متقعتي 22 ابالات صتا تقتيلا حابريتا كام مينستر طعنا لومي حمشت ميازيا اب موشبي ماكلات زوباتات غاش باركان عن سبان بزتغبره ناي لابراتوري مرمراتات شدشت زيغاتات بكورونا فيروس ملكافم ترغاغيصلهم كابزيوم حمشت اب زوبا غاش باركا مالت سلسته اب اديبارا حاده اب علي قدر حاده دما اب قولج كمون حاده اب كرن زوب عن سبا توشيبهم زصنحيهم እዚ ከምዚልም ከሎ ኣብ ሆስፒታላት ዞባ ማእከል ክንክን ክግበረሎም ጸንሑ 6 ዜጋታት ሓውዮም ተፋንዮም ኣለዉ በዚ መሰረት ጠቅላላ ቁጽሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 3340 በፂሕሎም 3064 ካብዚኦም ሓውዮም ዝተፋነው 10 ብሞት ዝተፈልዩ 266 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም ሚኒስትር ጥዕና 5 ሚያዝያ 2021 لبدا كورونا فيروس بزفترو سقات كاب 2020 تقاريصو صنحه اغلغلوت حزباو مغعزيا ب29 مغابيت بخفيل مجمارو يفلط كم مغصلتو مينستري مغعزيان مرخبيتاتن وسن سرع براتات اب مفارق نايزو حيزنا يزلنا ورح ميازيا كم زجمر افليطلهم بزعبا زتدالو زيناو صبصاب غير مسقل غرزغير كربوي منستر مغعزيان مرخبيتاتن وسن سرع برراتاتن كابن نابن اسمرا كاب مفارق نايزي حزنا يزلنا ورح ميازيا كجمر مخانو افليطو ازي افناو مدب حنساب ابسومن كاب دبي حنساب ابسومن كاب اديس ابابا خوينو ببغزيو ناتغمغمه زدل سغمتات كوسد مخانو ات منستر غليصلهم بمساله حبريتا من قد ايراتن نفس وكف تسفاراين لعل ጥንቃቐ ክገብሩን ነዚ ዝስዕብን ካልእ መምርሕታት ሚኒስትሪ ጥዕናን ከኽብሩን ይግደዱ መንገዲ ኣየራት ኣብ ውሽጢ 72 ሰዓታት ዝተገብረ ናይ መርመራ ወረቐት ምስክር ማለት PCR ቴስት ኣብ ዝሓዘ ተሳፋራይ ጥራይ ክጽዕና ይግደዳ እቲ ናይ መርመራ ወረቐት ምስክር ካብ ብሕጊ ዝተፈቕደሉ ትካል ምዃኑ ከረጋግጻ ይግባእ ከምኡውን ምስ ሚኒስትሪ መጓዓዝያን መራኸቢታትን ብዝኣተኦ ውዕል ተቐይደን ክሰርሓ ኣለወን ተሳፋራይ ድማ ካብ ወጻኢ ናብ ኤርትራ ዝመጽእ ኣብ ውሽጢ 72 ሰዓታት ቅድሚ ምብጋሱ ካብ ብሕጊ ዝተፈቕደሉ ትካል ናይ መርመራ ወረቐት ምስክር ማለት PCR ቴስት ክሕዝ ይግደድ ኣብ ኤርትራ ምስኣተዎ ድማ ኣብ ኤርፖርት ቁልጡፍ መርመራ ማለት ራፒድ አንቲጅን ቴስት ድሕሪ ምግባር ን7 መዓልታት ኣብ ሆቴል ይውሸብ ካብ ኤርትራ ንወጻኢ ዝገይሽ ቅድመ ምጋሹ ናይ መርመራ ወረቐት ምስክር ማለት PCR ቴስት ክሕዝ ይግባእ ኩሉ ወጻኢታት ብተሳፋራይ ይሽፈን እዩ ኩሉ መገሻታት ድማ ብመሰረት ሕጊ ኢሚግሬሽን ይኸውን حصرت زستماي نسبن طريتن مفتاح نبرتي من محدر كابي درسنين الزبالغو عن سبا مس منغستي بمتحبر ديغا يسرح لهم وكيل إرينا مبرهة أمينة زدالو صبصاب فرتن عندهم كتقربا
أما محدار كباب درسنين الزوبة لقو عن سبام تقام 6 ماي 7 طريقة المفتاح بمتحوار حزب المنقسن ديقا تسرح اللام اتا بأمنن شمينتون تسرح زلا 11 متر قونن 13 متر قمتن زلوا ديقام أستات 150 شح متر كيب ماي كتحز تغليام عبيت صحفة حرشاتن الزوبام كي إلا معقاب حمدن ماين لمعات مصنون إنجنير مسكون عندها هيمانوت نيرينا أبزهابو حبريتام اتا ديقام استزازمت 6 ماي 7 طريقة بمفتاح أبتحتي أزلو 10 هكتار نملمع عقم 5 زلوا قليتهم 880 هكتار زقمت ناي بوتا حرشا كاتشمنتي اريا زلوا ويتفاسس زلوا جادي قاديا 150 شح متر كيف تحس غاليا مالتي تطبيق زقبر لا زلوا بحفشا جادي قاديا بأمنون سمينتون يا تسرح دلا مالتي بأمنون سمينتون تسرح دلا خاطو غوني 11 متر أتي قمت دما 13 متر نخطوتي تتحيز لا دلا تامر مالتي بس دي غازي نسرحو هذا نز 6 صوري 6 ماي نهزبن تريتني كلا أنا جر كان لعلي 10 هكتار زقمت لاب تحتي دولة بتحرشها من معي تقند علامات تحيز الدولة بماشينر تريجيفهم ناستا 3 ورحب زكايدو أدمع وفراتات ما يكوعتاتا بكثرتات زلاتات كم زفوسوا أما حدار من محدار كباب درسني أتو زرقابر تصفي حبيروم حزبي ندحر حبيرو حزبي خوصح زغل نجرة ندحر خجبر كيلو أكون ميو خصنا زغل زخونة بعدها وحيلو ويكا باريا وتسقمات يلن عجل علو كلن تايت مسجن زنا لو معت كابيتات كلن زن محدار أبزها بدل لو عدنا أمن درسنا يدقصر وبحبار أبزنا لو معت وعلت هذا عبد تجا يخبها لكان بيتو كل زلكات سقمات بحبار كون كاتواسع تمكرتات تلاوت إيه مين تبهال حدنت كها تترر سلازة خمسة توصلت أنا كل زناي لمعت مدوات هذون زمنا كلن محدار كابيتنا واسع كون تتصنحه زنا لو معت مدب كقليل نجر مدب سلازة كونه إذا سلسة من محدار كابيتنا بحنسا وعلن زلون سقمات كقال الله خمس مقبار نبى حكي أبو حدنتن أمنا لمعت مدباتن درجات صبغ سقما سلازلوا أبكالكم دا مسألة أقاط أمثال بحبار كنسرح دقيمنا نسوع نبرتن زوسرو تبغسوز موجسة أما حدار نقصبا لو عن سبا أتو أبراهام حجوس أخل ما يمسوها للت زت أنا حشجر كم زفتحت عمنة قليتهم إذا تقول لما علتي نحبار وعدنا زلنا نحبار ما دمت تهدم خوم وعلنا زادي غازي أدم ما فتسمت أن صباح وتشي تهدم كلنا أبرام عخنا علوهم زلنا هنا حنا برندلي نكعب زبك عنا أم جمار أبك عنا خمس عينة حدنتها وسرح دما أبك عنا نبرت من محدار كباب درسني ننبسو من طريقه من زخون ماي نمركب نويح ما قد خو عزم صنحام يفلات أب زحلف كرامات كاب كبساز ورده برتع وحجة بزسعبو حدقاتات لعلي شمون تشحن كل 100 هكتار زستي مالي وحجن عاقمات بمسبارو مهرتهم بقالو تاخم التسألوة حارستوت نص زبا شعب قريصهم بسنك تحدقا ب7 مئتاويت كاب مريتهم سلازيسته مهرتهم أزيو خمزنا كيز حبرتهم حارستوت عاقمتاتهم واهيدهم نتز تسبرة تحت غرسين معراي زكايدو زلس عروت إيد كركبو منتي ناي ماشنر دقف كقبر لهم حاتيتهم حلاف حر الشابتون الزبا من إسي حسن جمع أبزهابو حبريتام أب كرامات كبسا كاب برغت بوتاتات زورد برتع وحج نتمالي وحج مس مكفى لفليتاتو بمسبارو ماينا بحري كم زفسسا كم سعبين دما أب من محدارات كابي وغيرو قد تلوك شعب كتينن شعب منشبن كاب زركب شمون تشحن كل 270 كل هكتار اتي 3 شمون 235 هكتار قداماي ماي كم زرخبم فرق خابت الستة تراي دما مهرت خمزهابه أبرهم نتزورد عنوات بمصقان لو معامت زحاشة مهرتي كحفسو حارستوت بعموما بأستات 13 شمون 200 هكتار نحر الشامريت حيال ما تطاوي نتفتات يكايدو مهلاهم زتغسم من إسي حسن وتسيتاو كخونجن دقف ماشينري كم زد اليوم حابيرهم نبرتي عدك من محدار كابي مرحانو بأبالات مينستر حرشان نتمأزنو ماين حامدن بمعكاب اتتاون حرشان معباي ما اتتاون فتات أكايدهم أما حدارت من محدار كابي أتو تخل أب كفلاين إيرينا بزهاب حبريتام علتاوي أستات 300 هزبنا وفرة نورحن كل التغنن بزتعمعيو حيالو كترتات كم التسرح قليسهم حالاف حرشاب نوزوبا قال نفحي أتو هبت مريم آمناي بقدو بوهدات هزبي من محدارن مويوان حرشان وتسيتاو سرح كم التسلاسل بمتكاس كالوت عدتاتون تمساسال سقمتي كوسدا تلابيوم كيلاتات حرشا نزقبر لهم كتصالي موياو مخرزة مسقنو نبرتي نمساي ودا بيتاتو محيلهم بزل على كسر حزل لهم دلونت الرقاقيسهم
ድሕሪ ዝሓፀረ መሰጋገሪት ኣህጉራዊ ዜና ሒዘ ክምለሰኩም እየ ምክታልኩም ቅፅሉ ደጊመ ብክብዕድ መንግስቲ ብሪጣንያ ለበዳ ኮቪድ-19 ንምቁፅጻር ኣጽኒዕዎ ዝጸንሐ እገዳታት ከፋኽሶ ኣብ ዝንቀሳቐሰሉ ዘሎ እዋን ነፍሲ ወከፍ ዜጋ ኣብ ሰሙን 2 ግዜ ቁልጡፍ ምርመራ ኮቪድ-19 ከካይድ ውጥን ኣውፅዩ ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ትማል 4 ሚያዝያ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ወፍሪ ክታበት ጸረ ኮቪድ-19 ብጽቡቕ ይግስግስ ከም ዘሎ ብምሕባር ምስ ምፍኻስ እገዳታት ደግሲ ለበዳ ንምክልኻል ቁልጡፍን ሰፊሕን ምርመራታት ምክያድ ወሳኒ ምዃኑ ገሊጾም ቅልጡፍ መመርመሪ ናውቲ ናብ ስድራ ቤታት ናይ ስራሕ ቦታታት ከምኡውን ፋርማሲታት ስለ ዝዝርጋሕ ዜጋታት ግቡእ ምርመራ ብምክያድ ኩነታት ጥዕንኦም ከረጋግጹ እቲ ቫይረስ ምስ ዝርከቦም ድማ ብወለንቶም ናይ ምውሻብ ሓላፍነት ከም ዘለዎም እዩ መንግስቲ ብሪጣንያ ዝገልጽ ዘሎም ብመሰረት ጸብጸባት ሃገር ካብ ዝመጽእ 12 ሚያዝያ እገዳታት ንምፍኻስን ዘገምታዊ ምኽፋት ተዓጽዩ ዘሎ ትካላት ንምክያድን ስጉምቲ ክውሰድ ትጽቢት ይግበር እንተኾነ ግን ካብን ናብን ብሪጣንያ ዝካየድ ኣህጉራዊ መገሻታት ክሳብ መፋርቕ ዝመጽእ ግንቦት ክፍቀድ ዘሎ ተኽእሎታት ትሑት ምዃኑ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ የረድም ካልኦት ሃገራት ኤውሮጳ ብኣንጻር ናይዚ ብሪጣንያ ክትወስዶ ወጢና ዘላ ናይ ምፍኻስ ስጉምቲ ሓድሽ ለበዳ ብምስጋእ እገዳታት ናይ ምጽናዕ ስጉምቲ ወሲደን ከም ዘለዋ ይፍለጥ ዓለማዊ ውድብ መግቢ ኣብ ሰሜናዊ ሸነኽ ሞዛምቢክ ከካይዶ ዝጸንሐ ንጥፈታት ብሰንኪ ጸጥታዊ ምኽንያት ከም ዝተገደደ ኣፍሊጦም ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ጸጥታዊ ኩነታት ንኣባላቱ ስግኣት ከም ዝፈጠረሎም ዝሓበረት ውድብ ከካይዶ ዝጸንሐ ንጥፈታት ካብ 4 ሚያዝያ ደው ከም ዘበሎ ኣረድዮም እቲ ውድብ መዓስ ዳግም ናብ ንጥፈታቱ ከም ዝምለስ ኣይሓበረን ዘሎም ፈረንሳዊ ኩባንያ ነዳዲ ቶታል ኣብቲ ከባቢ ከካይዶ ዝጸንሐ ንጥፈታት ዕደና ጋዝ ብተመሳሳሊ ምኽንያት ከም ዘቋረጾ ይዝከር ኩባንያ ቶታል ኣብቲ ዞባ ናይ ኣስታት 20 ቢልዮን ዶላር ወፍሪ ኣበጊሱ እኳ እንተጸንሐ ኣብዚ ዓመት እዚ ናብ ስርሑ ክምለስ ዘሎ ተኽእሎ ጸቢብ ከም ዝኾነ እዩ ዝእምት ዘሎም ኣብ ሰሜናዊ ሸነኽ ሞዛምቢክ ኣብ መንጎ ሰራዊት መንግስትን ምስ ዳዕሽ ምትእስሳር ኣለዎም ዝበሃሉ ዕጡቓትን ብዝካየድ ዘሎ ውግእ ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍአ ጸብጻባት ይሕብሩ ትማሊ 4 ሚያዝያ ብማእከላይ ሸነኽ ህንዲ ብማኦይስት ዝፍለጡ ዕጡቓት ብዘካይድዎ ናይ ድብያ መጥቃዕቲ 22 ኣባላት ጸጥታ ከም እተቐትሉ ማዕከናት ዜና ንሰበስልጣን ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን እቲ ፍጻመ ሓይልታት ጸጥታ ህንዲ ነቶም ዕጡቓት ንምህዳን ስርሒት ኣብ ዘካይድሉ ዝነበሩ እዋን እዩ ተኻይዱ እቲ መጥቃዕቲ ኣብ ዝሓለፈ 4 ዓመታት ኣብቲ ከባቢ ብዝተኻየደ ተመሳሳሊ ፍጻሜታት ካብ ዝወረደ ሰብኣዊ ክሳራታት ዝዓበየ ምዃኑ ጸብጻባት ሓቢሮም ኣብ ፈረንሳ መጠን ሕጽረት ባጀት ኣብ 2021 9 ሚእታዊት ክበጽሕ ከም ዝኽእል ሚኒስትሪ ፋይናንስ ሃገር ትማል 4 ሚያዝያ ኣሚቱ እቲ ሚኒስትሪ ነዚ ሓበሬታ እዚ ዝሃበ ስምብራት ኮሮና ቫይረስ ኣብ ቁጠባት ሃገር እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ኣብ ዝቃላሐሉ ዘሎ እዋን እዩ ምልባዕቲ ቫይረስ ዘሻቐሎ መንግስቲ ፈረንሳ ንምግቱ ንሳልሳይ ግዚኡ ማሕበር ቁጠባዊ ንጥፈታት ብኸፊል ከቋርጽ ኣውጅሎም በዚ ድማ ብሰንኪ ሕማም ኣብ ቁጠባት ሃገር ዝወርድ ክሳራታት መሊሱ ክዛይድ ከም ዝኽእል ብኣግኡ ተገሊጹሎም እቲ መንግስቲ ኣውጅዎ ዝጸንሐ ማሕበር ቁጠባዊ እግዳታት ከፋኽሶ ድሕሪ ምጅማሩ ቁጠባ ሃገሩ ኣብዚ ዓመት እዚ ብ6 ሚእታዊት ክዓቢ ከም ዝኽእል እዩ ኣሚቱ ጸኒሑ ይኹን እምበር ምስ ዳግማይ ምልባዕ ናይቲ ቫይረስ እቲ ትንቢት ክሰምር ከም ዘይክእል ክኢላታት ናይቲ ዓውዲ ሓቢሮም ኣለዉ ለበዳ ኮሮና ቫይረስ ኪኖት ዘወርዶ ዘሎ ሰብኣዊ ክሳራታት ኣብ ቁጠባ ዓለም ኣብ ዝሓለፈ 7 ዓመታት እቲ ዝዓበየ ክሳራታት ኣስዒቡ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ ምምሕዳር ክፍለ ሃገር ፍሎሪዳ በካሊ ባእታ ዘለዎ ፈሳሲ ኣብ ምንጭ ማያት ድሕሪ ምልሓኹ ህጹጽ ናይ ሕደጋ እዋን ድንጋገ ኣዊጁ እቲ በካሊ ባእታ ኣብቲ ከባቢ ተደኪኑ ካብ ዝርከብ ፎስፌት ዝተባህለ ባእታ ዘፍሪ ትካል ከም ዝለሓኸ እዩ እቲ ምምሕዳር ገሊጹ ዘሎም بمسارة حبريتا محدار فلوريدا بزحي زلو فوسفورسن نيتروجينن زحازة فساسي نابك اند من جيمايات تاخف لهاجر يلحق كم زلو تفليتم تنقت الحقي كم زي تفلت زغلطو سب مزم محدار كفل هاجر فلوريدا نمنصحو نويح جزين جزيف باجتن كحتت كم زخيل اميتم
ኣብ ኢንዶኔዥያን ምብራቕ ቲሞርን ተኸሲቱ ዘሎ ሓደጋታት ዕልቕልቕን ምህማም መሬትን ዘስዓቦ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከም ዝዛየደ ማዕከናት ዜና ኣቃሊሐን ትማሊ 4 ሚያዝያ ኣብቲ ከባቢ ዝበፅሐ ትሮፒካዊ ህበብላዊ ማዕበል ሴሮጃ ብዘኸተሎ ልዑል መጠን ዝናብን ሳዕቤናቱን ኣብ ኢንዶኔዥያ ልዕሊ 80 ኣብ ምብራቕ ቲሞር ድማ ልዕሊ 20 ሰባት ከም ዝሞቱ ዝገለጹ ሰብ መዝተን ሃገራት ብዓሰርተታት ዝቑፀሩ ድሃዮም ጠፊኡ ብምህላው ቁፅሪ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣብ ኢንዶኔዥያ ሓፅብታት መሊኡ ብምፍሳሱ ዓሰርተታት ኣባይቲ ብማይ ከም እተዋሕጠ ከምኡውን ቀንዲ መስመራት መጓዓዝያ ምድርን ካልእ መሰረታዊ ትሕተ ቅርፅን ከም ዝዓነወ ተሓቢሮም ፕሬዚደንት ኢንዶኔዥያ ጃኮ ዊዶዶ ኣብ ተኣፋፊ ከባቢታት ዝርከቡ ዜጋታት ናብ ውሕስ ከባቢ ንምግዓዝ ዝካየድ ስራሓት ክቀላጠፍ ብምፅዋዕ ስራሓት ምድሓን ሂወት ቀረብ መሰረታዊ ጠለባትን ክሕይል ትእዛዝ ኣመሓላሊፉሎም እቲ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ንዝመፅእ 24 ሰዓታት ክቕፅል ከም ዝኽእል ዝእምት ትንቢታት ኩነታት ኣየር ስለ ዘሎ መጠን ዝወርዕ ዕንወት ክዛይድ ከም ዝኽእል ይግለጽ ኣሎም ኣስታት ፍርቂ ማለት ልዕሊ 125 ሚልዮን ካብ ህዝቢ ኢንዶኔዥያ ንባህርያዊ ሓደጋታት ኣብ ዝተቃልዐ ከባቢታት ከም ዝነብር ጸብጻባት ይሕብሩ መንግስቲ እስጳኛ ኣብ ሰሙን 4 ናይ ስራሕ መዓልታት ጥራይ ክህሉ ኣብ ሕጊ ዕዮ ከተኣታተወ ወጢኑ ዘሎ ለውጢ ብግብሪ ክፍትኖ ምዃኑ ሓቢሮም መንግስቲ እስጳኛ ተግባራውነት ናይ ዝሕግዚ ንምርጋጽ ንዝመጽእ 3 ዓመታት ፈተነ ክካየደሉ ምዃኑ ብምጥቃስ ኣብቲ ፈተነ ንዝተሳተፋ ኩባንያታትን ትካላትን ከም መካሓሲ 50 ሚልዮን ዩሮ ባጀት ሰሊዑ ከም ዘሎ ኣፍሊጡ ብመሰረት ውጥን መንግስቲ እስጳኛ ኣብቲ ፈተና ዝሳተፋ ኩባንያታት ብሰንኪ ዋሕዲ ናይ ስራሕ መዓልታት ኣብ ምህርተን ዘጋጥም ምንካይ ምስ ዝህሉ ንዝቆፅሮም ተወሰኽቲ ሰራሕተኛታትን ዘተኣታትዎ ሓድሽ ቴክኖሎጂን ዝውዕል ግዝያዊ ቁጠባዊ ደገፍ ክወሃበን እዩ ኣብቲ መንግስቲ እስጳኛ ብሃገር ደረጃ ክካይዶ ወጢኑ ዘሎን ልዕሊ 200 ትካላት ዝሳተፈኦን ፈተነ ዕድላት ሽቕለት ክዓቢ ትፅቢት ይግበር ገለ ፖለቲከኛታት እስጳኛ እቲ ለውጢ ክግበር ቅድሚ ክስተት ለበዳ ኮቪድ-19 ክጠልቡ ምጽንሖም ጸብጻባት ይሕብሩ ደቡብ ኮርያዊ ኩባንያ ኤሌክትሮኒካዊ ፍርያት ኤልጂ ንተኸታታሊ ዓመታት ክሳራታት ንዘስዓበሉ ፍርያት ተንቀሳቐስቲ ቴሌፎናት ደው ከብሎ ከም ዝወሰነ ኣፍሊጡ እዚ ኣብ 2013 መበል ሳልሳይ ዝዓበየ ኣፍራይ ተንቀሳቐስቲ ቴሌፎናት ዝነበረ ኩባንያ ኣብቲ ጽላት ኣብ ዝሓለፈ 6 ዓመታት ናይ ኣስታት 4.5 ቢልዮን ዶላር ክሳራ ከም ዘጋጠመ እዩ ኣፍሊጡ እቲ ኩባንያ ኣብ ዘውፅኦ መግለጺ ፍርያት ተንቀሳቐስቲ ቴሌፎናት ብምቁራጽ ኣብ ፍርያት ብኤሌክትሪክ ዝንቀሳቐሳ ተሽከርከርትን ካልእ ኤሌክትሮኒካዊ ንብረትን ጸቒጡ ክሰርሕ ምዃኑ እዩ ኣፍሊጡ ዘሎ እቲ ኩባንያ ኣብ ኣህጉራዊ ንግዲ ተንቀሳቐስቲ ቴሌፎናት ብሓፈሻ ኣብ ሃገራት ሰሜን ኣሜሪካ ድማ ብፍላይ ዝነበሮ ናይ 10 ሚእታዊት ዕዳጋ ንምቁፅጻር ኩባንያታት መፍረ ተንቀሳቐስቲ ቴሌፎናት ኣብ ውድድር ክኣትዋ ምዃነን እዩ ዝግለጽ ዘሎ ኩባንያ ሳምሱንግ ንመብዛሕትኦም ዓማዊል ኩባንያ ኤልጂ ክስሕብ ከም ዝኽእል እዮም ክኢላታት ዝገልጹ ዘለዉ ኩባንያታት መፍረ ተንቀሳቐስቲ ቴሌፎናት ማለት ኖኪያ ኤችቲሲ ብላክቤሪን ዝነበረን ኣታዊታት ብልዑል መጠን ኣንቆልቂሉ ተወዳዳርነተን ብምህማኑ ኣሰር ኤልጂ ክስዕባ ዘሎ ተኽእሎ ልዑል ከም ዝኾነ እቶም ክኢላታት የረድኡ نسعى استرالو زينو مستندو أبتزازي ملو زغطل مدبات إيري تيفي ختكاتلو بخبر عدم مشان